السلام علیکم دوستو، میں ہاں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کرینداں تساں وی ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ جیڑھے اساݙے یوٹیوب چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن، فیس بک پیج کوں فالو کر گھنن۔ اڄ دا ولاگ تہاکوں ݙسیندے ہیں، کافی سارے ڳالھیں ہن۔ ویڈیو کوں جیڑھا نا اپݨا اڳتے نہیں کرݨا، کٹ نہیں کرݨا، گزارش اے ہے۔ پہلی پہلی ڳالھ تے ہے، کافی سارے دوست جیڑھا نا اپݨا کمنٹس کیتی پئے رہندن، او آہدن یار توں ہکو جوڑے وچ ویڈیو بݨیندیں، ہکے کپڑے وچ ویڈیو بݨیندیں۔ نہیں یار، میں اصل جیڑھا نا کپڑے چٹے پہندا رہنداں، سفید کلر دا پہندا رہنداں۔ میݙے تقریباً 11، 12 جوڑے ہن۔ میں سفید دا شوقین ہاں، میں سفید ہی پہندا رہنداں، میں ٻئے کپڑے پہندا ہی کائنی، ٹھیک ہے نا۔ میݙی اے پسندیدہ سوٹ ہن سفید کلر، ٹھیک ہے نا۔ ٻی ڳالھ اے ہے، الیکشن دا دور ہے، کافی سارے دوست فیس بک تے جیڑھا نا ہک ٻئے کوں گالم گلوچ کیتی پئے رہندن، ڳالھیں مندے کڈھی پئے رہندن۔ یار دوستو، اے ہک عارضی زندگی ہے، ٹھیک ہے نا۔ کہیں دے نال جھیڑا جھڳڑا نہیں کرݨا۔ خدا ڄاݨدے کیہ توݨی بندے کوں زندگی ہے، بندے دی کیڑھے ویلے موت آ سڳدی ہے، کوئی سانس دا پتہ ہی کائنی، ہک ساہ دا ہی پتہ کائنی۔ بندہ ہک ساہ کڈھدا پئے، ݙوجھا ساہ نکل سڳدے یا نہیں نکل سڳدا۔ کوشش کیتی کرو، دوستیں بھراویں نال بݨا کے رکھو، ٹھیک ہے نا۔ اے جیڑھا نا سیاستدانیں دے راہ تے لوک بھڑدے جھڳڑدے رہ ویندن، سارا کجھ کیتی رہ ویندن، ٹھیک ہے نا۔ جتھاں کھڑو، جیڑھا جتھاں کھڑا رہ ونڄے، انہاں کوئی مسئلہ کائنی، جتھاں ووٹ ݙیوے نہ ݙیوے، او انہیں دا مسئلہ ہوندے۔ رشتے داریاں کوں ختم نہ کرو انہیں الیکشنیں دی وجہ نال، ٹھیک ہے نا۔ مہربانی کیتی کرو، اساݙی ایہا گزارش ہونی ہے دوستیں بھراویں کوں، کہیں دے نال جھیڑا جھڳڑا نہ کرو، دوستی بھرپی تعلق داری برقرار رکھو، ٹھیک ہے نا۔ اساں دوستیں کوں اپݨے کوں ایہو گزارش کریسوں، ٹھیک ہے نا، ہر ݙوجھے بندے نال، دوست احباب نال بݨا کے رکھو، ٹھیک ہے نا، رشتے داریں نال، بھرا نال، سوتر نال، ملیر نال، جیویں ہونی ہے، کوئی کہیں دے نال سیاسی تعلق دی بیس تے جیڑھا نا جھیڑا نہ کرے، ٹھیک ہے نا، لڑ جھڳڑ نہ کرے، کیونکہ انہیں اساکوں کجھ نہیں ݙیوݨا ہوندا سیاستدانیں، ٹھیک ہے نا۔ جینا جتھاں مرضی آکھے، جینا جتھاں دل آکھے، اتھائیں ووٹ وی ݙیوے، کاسٹ وی کرے، سارا کجھ کرے، کوئی زور زبردستی نہیں ہونی کہیں دے اتے۔ جینا جتھاں دل مطمئن تھیوے، ٹھیک ہے نا، او اتھائیں ووٹ ݙیوے۔ اساں دوستیں بھراویں کوں گزارش کریسوں، کوئی کہیں دے نال جھیڑا جھڳڑا نہ کرے، ٹھیک ہے نا۔ اے عارضی زندگی ہے، ایں زندگی دا کوئی پتہ ہی کائنی، پل دا بھروسہ ہی کائنی، ٹھیک ہے نا۔ انسان ہر ݙوجھے دوست بھرا نال بݨا کے رکھے۔ ڄلدے پئے ہیں سجاد کنے پچھدے ہیں، سجاد دی رائے گھندے ہیں، سجاد کیا آہدے۔ السلام علیکم سجاد خان، خیر ہے، غصے غصے کھڑے ہو؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سنگت ݙیہدی پئی ہے؟ ہاں، ݙیہدی پئی ہے۔ میں دوستیں کوں اڄ گزارش کیتی میں یار، فیس بک تے لڑدے جھڳڑدے رہ ویندن سیاستدانیں دی وجہ نال، ٹھیک ہے نا۔ جیندا جتھاں دل آکھے اتھائیں ووٹ ݙیوے۔ ڳالھ تاں صحیح ہے استاد، مسئلہ ہے ووٹ ہے ضمیر دا۔ جی۔ ساݙا اتھاں ݙیہدا کوئی کائنی پیا رہندا، تساں کیں کوں ݙیندے پئے وے۔ بالکل۔ ٻاہروں تہاݙا جھیڑا کرݨ دا فائدہ۔ بالکل ایویں۔ او بعض اوقات تساں خود ہی ݙیہدے ہوسو ٹی وی دے اتے استاد، نواز شریف ہے، زرداری ہے، آپت دے کٹھے ٻیٹھے رہندے، کوئی جی پھس ویندی نے کوئی ڳیٹی۔ جی، جی۔ ٻیٹھے رہندن۔ بالکل۔ اڳے بھی ہک مندے کڈھدن۔ جی۔ لیکن ڳالھ ہے نا، ووٹ تساں کوں ݙیہدا کوئی کائنی پیا رہندا، تساں جتھاں ویندے ہو، لیکن ڳالھ ہے جھیڑا جھٹا، اے غلط ڳالھیں مندے، اے نہ کرن۔ جی، بالکل۔ میں دوستیں بھراویں کوں گزارش کیتی میں، زندگی دا پتہ لیکن ڳالھ ہے نا، سوچ سمجھ کے ݙیون یار، کیڑھا ساݙے فائدے مند ہے، بس ݙیکھن۔ ٹھیک ہے نا؟ کہیں ساݙا فائدہ کیتے، کہیں گھاٹا کیتے۔ بالکل ہی ہے۔ لیکن اساں ݙیہدے ہیں اتے ہائی لیول کوں، نواز شریف، شہباز شریف تے عمران خان تے زرداری۔ بالکل۔ اساݙے گھر تاں او کائنی کھڑے، ساݙے گھر تاں ودن چھوٹے چھوٹے ایم پی اے، ایم این اے۔ اساں انہیں کوں ݙیکھوں جیڑھا ساݙا کہیں فائدہ کیتے۔ جی، بالکل۔ ساکوں کہیں سڑک ݙتی ہے، کہیں ساکوں ڳلی بݨا ݙتی ہے، کہیں ساکوں روڈ بݨا ݙتے، اساں ݙیکھوں اونکوں۔ جی۔ اساں انہیں کوں نہیں ݙیکھݨا، او ساکوں نہیں نہ ملدے، نہ کݙاں اساں ݙٹھن۔ ولا دوستیں بھراویں کوں میں اے وی گزارش کیتی پیا ہمی، جینا جتھاں دل مطمئن تھیوے، اتھائیں ووٹ ݙیوے، ووٹ کاسٹ کرے، ٹھیک ہے نا؟ لیکن ڳالھ ہے نا، جھیڑا جھڳڑا کہیں دے نال نہ کرے۔ اے عارضی زندگی ہے۔ ڳالھیں، فساد، اے چیزاں نہ کرے۔ فیس بک تے ڳالھیں مندے لوک اتھوں کافی سارے استاد وݙے وݙے جھیڑے تھی ویندن، اتھوں فائدہ ہی کائنی۔ ٹھیک ہے نا دوستو بھراوو، ایہو مہربانی کیتی کرو۔ اڄ دا ولاگ تہاکوں اساں ݙکھالے سے، اساݙا ایہو اے ہئی دل دی خواہش ہے، اساں کہ دوستیں بھراویں کوں ݙسا گھنوں، اساں فیس بک چلائی رہنے، اساں ݙٹھی رہنے، کافی سارے دوست بھرا ہر بندہ کمنٹس غلط، ہک ٻئے کوں ڳالھیں مندے، تے ڈھیر ڈھیر کجھ آکھی کرن، لیکن ایں شے دا فائدہ کائنی ہے دا۔ فیس بک تے پوزے پنگے ݙتی کرن، اے غلط ڳالھ ہے، غلط طریقہ، ٹھیک ہے نا؟ کہیں کوں ڳالھیں مندے کڈھݨ، کہیں دی عزت کوں جیڑھا نا چھیڑݨ، ٹھیک ہے نا؟ کوئی کہیں کوں کشے نہ آکھے۔ اے غلط ڳالھ ہے استاد، ایں شے دے اساں خلاف ہیں۔ جی ہاں۔ تے انشاءاللہ۔ باقی ووٹ جتھاں ݙیون، کوئی مسئلہ نہیں۔ عمران خان کوں ݙیون، زرداری کوں ݙیون، نواز شریف کوں ݙیون، جینا جتھاں، ہاں، جینا جتھاں دل لڳے۔ اساں ایں نہیں چاہندے یار، جھیڑا جھٹا نہ کرن۔ جھیڑا جھٹا نہ۔ اے غلط کمنٹس، غلط ڳالھیں اے نہ کرن۔ بالکل ہی، بالکل ہی۔ ہاں دوستو، مہربانی کرو، اساݙی ایہا ریکویسٹ ہے، اساں کہ دوستیں بھراویں کوں جیڑھا نا اے شے ݙسا ݙیوں اساں، جیڑھا نا کوئی کہیں دے نال یار جھیڑا جھڳڑا نہ کیتا کرو، اے عارضی زندگی ہے، اے زندگی دا کوئی پتہ ہی کائنی، کوئی بھروسہ ہی کائنی، ٹھیک ہے نا؟ آپت اچ ہکو کجھ رہ ونڄو مسلمان بݨ کنے، ٹھیک ہے نا؟ کہیں کوں غلط کمنٹس نہ کرو، کہیں کوں کوئی چیز ہی نہ آکھو، کہیں کوں چھیڑو ہی نہ۔ یار، اے عارضی زندگی ہے، ایں زندگی دا کوئی پتہ ہی کائنی کیڑھے ویلے انسان کوں موت آ سڳدی ہے۔ بندہ اتنا کجھ کر ونڄے، ٹھیک ہے نا، انسان مر جو ونڄے نا، پچھوں لوگ ایں نہ آکھن ٻلی یار، اے غلط بندہ ہا، مر ڳیا، جی چھٹ ڳئی ہے، ایں نہ ہووے، ٹھیک ہے نا؟ ہاں دوست۔ اچھا، مسئلہ اے ہے۔ جا۔ تے میں ہاں نواز شریف دا بندہ۔ جا۔ میں آہدا سئیں نواز شریف کوں ݙے۔ ہݨ توں اے شیر دا، تیݙا ساݙا جھیڑا چھکدے کیا؟ نہ، بالکل نہیں چھکدا۔ ادا، اے سارے آپت ہکو کجھ ہن، تساں اساں ایویں بھڑدے رہ ویسو۔ ہݨ ݙیکھ تے میں نواز شریف دا بندہ، اے شیر دا۔ ہاں۔ ساݙا جھیڑا چھکدا ہے سئیں؟ بالکل نہیں چھکدا۔ ہاں، اللہ دے بندے، تساں ایویں سوچو۔ ہاں دوستو، میں اساں جیڑھی گزارش کیتی ہے، ایندے اتے مطمئن وی تھیسو اور کہیں دوست کوں غلط کمنٹس وی نہ ݙیسو۔ کافی سارے اساں ݙٹھن دوست فیس بک چلائی پئے رہندے ہن، دوستیں بھراویں کوں غلط کمنٹس ݙتی پئے رہندے ہن۔ ایہو مہربانی کریسو، اساݙی گزارش ایہا ہے، بقایا اڳوں تہاݙی مرضی ہے میرا بھرا۔ اڄ دا ولاگ کریندے پئے اینڈ، انشاءاللہ نویں ولاگ دوستیں بھراویں کوں ملسوں انشاءاللہ۔ السلام علیکم۔